أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم يا نغورو كلاس 6 سبجكت كشميري ديت بالوت زاتوني topic to first in سوال من جواب first سوال تو گڑو سوال سوال نمبر 1 گو کیا فرسٹ ڈیوٹ چھو تو ایک پرم فرسٹ کی یہ کہ لیسن تو دے پرم گو کیا فرسٹ گرل چھے گو کیا فرسٹ دیوت یہ تیمیں سی بوت تیمیں سو فرسٹ دیون تیمیں سائی بار پانچ سے تھار بار ہاتھ پرسٹ گو سائی بیم سے تھار دوپنک سو بادشاہ شوید اوش کرنے انسان کیوں ہم جو ہے ہم سو بادشاہ شوید اوش کرنے انسان کیوں سوال نمبر زو دیودارن کیاز کر سسن طرف گئی اسو وجہ کر جواب سہس وائت انسان کھن دیودارن دبان سہس وائت انسان کھن تکی ہے اچھو زلد حقیقت چلی پہلے یہ چھو زلد تو پرخت بری چھو کلن لنچ کھلک مو یعنی نم کرا یا زوجن بہتر فی انسان تو انسان کھون سوال نمبر 3 شاہ اوسا گاٹن کن چھل باز کیونکہ تو شو پتا تو شو پرون لگ پانچ دس مز بول واپس دوز بوش بے اکیر سمات کھا اور نمات کھا لہذا اوائی کی چھو اس مز شال شال اوسا گاٹن کن چھل باز شال او چھل باز شال کیا اوز سوال ان سے سوال ترم گس صاف شفاف یقین پنی نوٹ بکس پر بھی گس نہیں کرنی یاد اللہ تعالیٰ